وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت أبدا أبدا ذو الجلال والإكرام بيده الخير وهو على كل شيء قدير آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت آمنت بالله كما هو بأسمائه وصفاته وقبلت جميع أحكامه إقرار باللسان وتصديق بالقلب لا إله إلا الله محمد رسول اللہ مطابق نال حکم شریعت دے روبرو ایک وکیل دے دو گواہاں دے حاضر اس مجلس دے 5 تولے چاندی دے زیور دے بائبل عالیہ بی بی دختر بشیر احمد کو نکاح پڑھیا قبول ہے مطابق نال حکم شریعت دے روبرو ایک وکیل دے دو گواہاں دے حاضر اس مجلس سے 5 تولے چاندی دے زیور دے بدلے عالیہ بی بی دختر بشیر احمد کو نکاح پڑھیا قبول ہے مطابق نال حکم شریعت دے روبرو ایک وکیل دے دو گواہاں دے حاضر اس مجلس سے 5 تولہ چاندی زیور دے بدلے عالیہ بی بی دختر بشیر احمد کو نکاح پڑھیا الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم وأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون قال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا
ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. آمنت بالله صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وآله وسلم النكاح نصف الإيمان. قال النبي صلى الله عليه وآله وسلم النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی. آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی سیدنا محمد عدد ما فی علم اللہ صلاة دائمتا بدوام ملک اللہ. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین. دعا خیر. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. یا کریم اللہ اس جوڑے کا نکاح ہم نے شریعت و سنت کے مطابق پڑھا، اپنی بارگاہ میں قبول و منظور فرما. اس کے طریقہ کار میں، اس کے رسم و رواج میں جو غلطیاں ہو چکی ہیں اپنی رحمت کاملہ سے معاف فرما. اس کو صحیح معنی قبول و منظور فرما. یا کریم اللہ دونوں فریقوں کے مابین حسن اخلاق میں مزید برکتیں، اضافہ اور ترقی عطا فرما. اور ہم سب کو حضور علیہ الصلوۃ والسلام کی شریعت مطہرہ پر صحیح معنی عمل کرنے کی ہمت، طاقت و توفیق عطا فرما. اے کریم اللہ اپنی رحمت کاملہ کے طفیل جو مسلمان بے روزگار ہیں ان کو حلال روزگار عطا فرما. اے کریم اللہ جو مسلمان بے اولاد ہیں ان کو نیک لمبی زندگی والی اولاد عطا فرما. اے کریم اللہ جو مسلمان نرینہ اولاد سے محروم ہیں ان کو نرینہ اولاد صالح عطا فرما. یا کریم اللہ جو مسلمان اپنی نافرمان اولاد کی وجہ سے پریشان حال ہیں ان کی اولاد کو فرما بردار، نیک اور صالح بنا. اے کریم اللہ جو مانگ سکے وہ بھی عطا فرما، اور جو ہم نہیں مانگ سکے ہمارے حق میں دونوں فریقوں اس جوڑے اور تمام مسلمانوں کے حق میں جو کچھ بہتر ہے شان کریمی کے صدقے بن مانگے عطا فرما. اے کریم اللہ بندہ تو گنہگار ہے، تو رحمان ہے مولا، اپنے بندوں پہ کرم کرنا تیری شان ہے مولا. صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ و نور عرشہ محمد وعلی آلہ و اصحابہ اجمعین.